مولوي عبدالرحيم آندو. پوء سمي کنيو حاجي ابراهيم جو ڀاء حاجي محمد ۽ ميان جي ملوڪ مون کي ياد آهي ميان جي ملوڪ جڏهن مول صاحب جيل ۾ هو تڏهن ميان جي ملوڪ دروازي تي ويٺو هوندو ته نهاريندو پيو سڄو ڏينهن نهاري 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 شام جو ڀوڄ مان نڪرندو لڙي اچيندو صبح جو نماز پڙهي فجر جي وري حاجي ملوڪ ويندو واهه ڙي واهه الله ڪري جنت هوندا جنت ۾ توئي ڏي تڏهن مول صاحب چيو مولوي عبدالرحيم صاحب چي سارسن جي سانبت وارا نور ڀريا نو جوان. سارس هڪڙو هوندو نه زنده ته هڪڙو جي مري ويو ته ٻيو راڙ ڪري مري ويندو. اسان جي مون سي محبت هن جي حاجي ملوڪ جي هئي سي ها او دين واري محبت هئي. ته اتي مول صاحب چيو سارسن جي سانبت وارا نور ڀريا نو جوان ننڊ نيڻن جن وڃائي پارس پارس پهلوان نيڪ نيت نيڪ وارا تون اچي تسڪين ٿي. اي منهنجا پيارا جڳ جيارا تون اچ تسڪين مون ڇڏيا پوء تي پيارا تون اچ تسڪين شادي ڪيا پاڪستان مان کيتل واري تي هڪ مهينو ويٺو اما ابا وٽ منهنجي ماء پيء وٽ ويٺو پوء حاجي ملوڪ آيو مهيني اي حاجي چيو مولي پڇم سڃيون ڪري ويو اهي اسان کي سک نٿو اچي اها محبت هئي دين جي اها محبت هئي قرآن جي اها محبت هئي حديث جي اها محبت هئي رسول الله صلي الله عليه وسلم واري جيڪا سمي کي پوء سمي کي دعائون ڪيون اڳي ساما ڪهڙا هئا؟ پير پڇمائي جي پوڄاري هئا. ملا صاحب چيو ته پير پڇمائي جي پوڄا هئي پڇم ۾ عام جام، ڪئي سما تنهن جا سلامي پيا ڪندا هئا رام رام. مچ ڏسي ڪني ٿي ڪيائون پوء ساميء کي سلام، تن کي در داور جو ڏيکاريو مولوي عبدالرحيم. مولوي عبدالرحيم صاحب اهڙي هستي هو ته مول صاحب جن جي مدد ڪئي ته اڄ سما ڪامياب آهن، عالم به اتي آهن، دين به اتي آهي ۽ نوڙي مان ته لڏي ويا هر رڳو ٽچنگ هلي پئي ٽچنگ ٽچنگ. ٻه نمبري ٻه نمبري بس اسان ۾ ته نه ڪو لڙيء ۾ نه ڪو لهوارو هئي تباهه ٿي ويو ۽ سرگو آهي ۽ ٻيا جيڪي آهن ان ۾ دين آهي ڪونه باقي ائين مزوريون ڪن پيا ٽيچنگون ڪن پيا کين پين پيا سمي ۾ اڃا دين آهي ۽ منهنجي دعا آهي ته الله تعاليٰ ٻنهي پڇم جي ماڻهن کي آباد رکي متو آباد آهن سما آباد آهن جت آباد آهن ڇا سا قرآن جي حديث آباد آهن آمين جيڪو ماڻهو قرآن حديث هو ته اهو آباد هن دنيا ۾ به آهي آخرت ۾ به تي منهنجي دعا آهي هتي حاجي ابراهيم مدرسا ٺاهيا چندا ڪيا ويچاري وڏيون ڪوششون ڪيون سما پاڙهي ڇوڪريون پاڙهي الله جو قرآن ڪري ۽ آباد هجو قيامت تائين آباد هجو ۽ جيڪي سما آيو آنجون ڌيون الله ڪري آباد هجن قرآن سان آباد هجن مصطفيٰ جي حديث سان آباد هجن الله کي ججي روزي ڏي ججي حياتي ڏي منهنجا دعا سلام منهنجي ماء کي منهنجي ڀاء کي منهنجي دوست کي گهڻا گهڻا ڏيج السلام عليڪم رحمت الله وعليڪم السلام.